السلام علیکم جی، امید ہے سب دیکھنے والے خیریت سے ہوں گے اور خوش ہوں گے۔ میں آپ کا اپنا دوست علی احسان، تو جناب والا ایک اور نئی ویڈیو کے ساتھ حاضر جناب۔ آج کی ویڈیو جی بکرا منڈی فیصل آباد کی ہے۔ بکرا منڈی فیصل آباد ہر بدھ والے دن لگتی ہے، 23 اگست ہے 2023 ہے جی۔ تو اس منڈی کے اپڈیٹ نوں آپ نے ویڈیو لازمی اینڈ تک دیکھنی ہے۔ باقی لائک سبسکرائب اور دوستوں کے ساتھ لازمن شیئر کرنا ہے۔ دودھ والی بکریاں، بچے والی بکریاں، بریڈر اور بریڈر بچے، انشاءاللہ سب اس ویڈیو میں چیک کروائیں گے۔ آپ نے ویڈیو لازمی اینڈ تک دیکھنی ہے۔ باقی لائک سبسکرائب اور دوستوں کے ساتھ لازمن شیئر کرنا ہے۔ تو باقی آج کی ویڈیو کرتے ہیں اسٹارٹ، جڑے رہنا میرے ساتھ انشاءاللہ تعالیٰ، مزہ آئے گا۔ ٹک ٹاک کا اکاؤنٹ بھی بنایا علی بکرا ٹی وی ساہیوال کے نام سے، اس کو بھی جا کر فالو کرو اور انشاءاللہ اس پہ بھی روزانہ کی ایک دو ویڈیو لگتی ہیں جی۔ تو باقی آج کی ویڈیو کرتے ہیں اسٹارٹ، جڑے رہنا میرے ساتھ انشاءاللہ تعالی، مزہ آئے گا جی۔ یہ ادھر ماشاءاللہ جی، سر دندو کتنا وا سائڈ ہو جائے، فل آٹ دان دوجا کن پھڑیا جا۔ یہ ماشاءاللہ، باقی چیک کریں جی، فیس کٹ، وائٹ آئیز میں جیلر، باقی آپ کے سامنے۔ باقی ریٹ بھی آپ کو لے کر دیتے ہیں، تقریباً 41 پلس 42 ہائٹ میں بھی ہے۔ استاد جی ہوں ریٹ دسو لین دین والی گل، اچھا دسو ریٹ دسو فائنل جا، 1.5 لاکھ روپے لیں جی، 1.5 لاکھ روپے کر رہا ہے۔ باقی یہ ماشاءاللہ چیک کریں جی، تقریباً 42 ہائٹ ہے بکرے کے، باقی کمزور تھوڑا سا ہے اور 1.5 لاکھ روپے کر رہا ہے۔ باقی مزید پیار محبت، سر فائنل کوئی کمی پیشی ہو جائے گی ڈیڑھ تو نہیں ہونا ویسو گھٹ، کوئی نمبر ہے اپنے کول، کال نمبر نہیں ہے؟ لیں جی، نمبر بھی بھائی کے پاس نہیں ہے، 1.5 لاکھ روپے کر رہا ہے۔ باقی یہ ماشاءاللہ، شوق کرے لینا دینا نصیب کی بات ہے جی، ٹھیک ہے جی۔ باقی نیکسٹ آپ کو اور جانور چیک کرواتے ہیں جی، منڈی میں جتنے بھی اچھے جانور آئے ہیں نا، انشاءاللہ سب آپ کو اسی ویڈیو میں چیک کرائیں گے۔ آپ نے ویڈیو لازمی اینڈ تک دیکھنی ہے۔ لیں جی ماشاءاللہ، نیکسٹ ماشاءاللہ یہ بریڈر کھڑا ہے جی۔ سر دندو کتنا وا دوندا وا، ریٹ کی کرتے پہ ہوں؟ ہاں جی 1,40,000 ریٹ کر رہا ہے، تقریباً کد دینا کن وا، 40 انچ ماشاءاللہ اس کی ہائٹ ہے۔ ریٹ فائنل جڑے لینے جی ہو گل کرو بھی، اچھا ہاں نہ کار جڑے لے تو جیبے پانے وا، فائنل کر دیو 1,10,000، اس کو گھر نہیں ہوئے گا۔ لیں جی 1,10,000، باقی یہ چیک کریں جی۔ اس منڈی میں زیادہ تر اتنے جانور نہیں آتے، کم ہی جانور آتے ہیں، ریٹ کوئی تقریباً کوئی 2-3 ہزار کا فرق ہوتا ہے، اتنا زیادہ ریٹ کا فرق نہیں ہوتا ہے۔ باقی اگر اچھے جانور لینے ہوں، زیادہ جانور لینے ہوں تو منڈی ساہیوال کا وزٹ کریں، اس منڈی میں آپ کو ہر طرح کا جانور دیکھنے کو ملے گا۔ نمبر آ گئے اپنے کو نہیں آئے گا؟ واہ نمبر سب کے پاس ہے جی ہاں۔ لیں جی ماشاءاللہ، نیکسٹ ماشاءاللہ یہ ادھر ناگرے میں پٹ کھڑی، سر دندو کتنا وا، شیگی کیٹھیا شیگی کرنی، اچھا بالا کراس ہوئی ہے کائی نہیں، دو ماہ کی پریگنٹ ہے، کنفرم ہو سی بھی، 2 مہینے کی کنفرم تو نہیں ہوتی وا، اچھا ہوں ریٹ دسو ہے بھی، 1,60,000 لین دین والی گل کرو بھی، فائنل کنے دی ہوگی؟ ہاں نہ کر دے بھی، اچھا کر دیو فائنل، کر دیو فائنل، ہوں ایسے کر دیو، ساری کر دیو، 1,45 دی کو ماڑی موٹی پھر کال تو ہی ہو جائے گی۔ ایتھے ہاں نہ کر دے بھائی جان، تیرے کو لے لین گے یار، کال تے ہو جو گی۔ اچھا نمبر دس دا، 0307 0307 550 550 1654 1654، نام رمضان گجر، رمضان۔ یہ ماشاء اللہ، باقی چیک کر لیں، 1,45 کہہ رہا ہے، باقی گول پہ مزید پیار محبت ہو جائے گی۔ اے تیار بکری اپنے کولا؟ اے بلا تیار آ، کنے کنے مینیاں دیا؟ یہ 10 سے 15 دن ڈلیوری کو لے گی جی، یہ چیک کر لیں۔ باقی سوا کتنا ہے؟ دوجیا وارا ماشاء اللہ، تھن چڈے میں کافی ساری کمال کی ہے جی، 8 دان دا ریٹ دسو بھی رہا، 80,000 لینڈ دینے گل کرو، جو لینے آپ فائنل کنے دی ہوئے گی بھی؟ ہاں نہ کنے دی، اچھا فائنل ہوں کنے دی ہوئے گی؟ لیں جی 70,000، باقی یہ ماشاء اللہ چیک کریں میرے کو، کال دے کور پہ مزید پیار ہوں، بتائیں بھی تیار آ یہ کب پڑھنا؟ ہاں کتنے مہینے آدھی یہ بھی تقریباً ایک ماہ ڈلیوری کو لے جائے گی ماشاء اللہ، باقی یہ چیک کریں جی۔
ਰੇਟ ਦੱਸੋ ਇਹਨਾਂ ਦਾ ਵੀ ਲਵਾਣ ਦੇ ਵਾਲੀ ਗੱਲ ਕਰੋ ਫਿਰ ਹਾਂ ਨਾ ਕਿੰਨੇ ਦੀ ਹੋਏਗੀ ਵੀਰੇ 75,000 ਅੱਛਾ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਕੋਈ ਜੋੜਾ ਲੈਂਦਾ ਜੋੜਾ ਕਿੰਨੇ ਦਾ ਹੋਏਗਾ ਕਿੰਨੇ ਦਾ ਹੋਏਗਾ ਫਾਈਨਲ 1,45,000 ਬਾਕੀ ਆਪ ਨੈਕਸਟ ਸਟੋਰ ਜਾਨਵਰ ਚੈੱਕ ਕਰਵਾਤੇ ਜੋ ਵੀ ਮੰਡੀ ਮੇਂ ਅੱਛੀ ਕੁਆਲਿਟੀ ਕੇ ਜਾਨਵਰ ਆਏ ਹੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਲਾ ਸਭ ਇਸ ਵੀਡੀਓ ਮੇਂ ਕਵਰ ਕਰੇਂਗੇ ਔਰ ਮਜ਼ਾ ਆਏਗਾ ਆਪਕੋ ਵੀਡੀਓ ਦੇਖਨੇ ਕਾ ਲੇ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਨੈਕਸਟ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਯੇ ਚੈੱਕ ਕਰੇ ਜੀ ਨਾਗਰੇ ਮੇਂ ਖੜਾ ਸਰ ਦੰਦੂ ਕਿੱਦਾਂ ਵਾ 8 ਦੰਦ ਆ ਇਹਦਾ ਰੇਟ ਕੀ ਕਰਦੇ ਪਿਓ ਰੇਟ ਇੱਕ ਸਾਲ ਨਹੀਂ ਲੈਣ ਦੇਣ ਵਾਲੀ ਗੱਲ ਕਰੋ ਵੀਰੇ ਫਾਈਨਲ ਕਿੰਨੇ ਦਾ ਹੋਏਗਾ ਹਾਂ ਨਾ ਕਰ ਦਿਓ ਯਾਰ ਫਾਈਨਲ ਫਾਈਨਲ ਹਾਂ 1,30,000 ਦਾ ਲੇ ਜੀ 1,30,000 ਬਾਕੀ ਮਜ਼ੀਦ ਹੋ ਜਾਏਗੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਾਕੀ ਇਹ ਚੈੱਕ ਕਰ ਲੈ ਪਿੱਛੇ ਵੀ ਆ ਗਿਆ ਵੀਰੇ ਨੰਬਰ ਦੱਸ ਦਿਓ ਬੜਾ 7,26,587 ਇਹ ਬਾਈ ਕਾ ਨੰਬਰ ਹੈ ਟੋਰਿਆ ਜਿਹਨੂੰ ਇੱਧਰ ਕਰਦੇ ਬਾਕੀ ਚਲਾ ਫਿਰ ਆਪਕੋ ਚੈੱਕ ਕਰਵਾ ਦਿੱਤੇ ਹੈ ਇਹ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਚੈੱਕ ਕਰ ਲੇ ਜੀ ਬਾਕੀ ਨੈਕਸਟ ਆਪਕੋ ਹੋਰ ਜਾਨਵਰ ਚੈੱਕ ਕਰਵਾਤੇ ਹੈ ਲੇ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਨੈਕਸਟ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਦੁੱਧ ਵਾਲੀ ਬੱਕਰੀ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਥਨ ਚੱਡਾ ਚੈੱਕ ਕਰੇ ਸਰ ਦੁੱਧ ਕਿੰਨਾ ਵਾ ਇਹਦੇ ਥੱਲੇ 3.5 ਲੀਟਰ ਦਿਨ ਦਾ ਕਨਫਰਮ ਹੋ ਸੀ 2 ਟਾਈਮ ਕਾ 3.5 ਲੀਟਰ ਧਨ ਚੈੱਕ ਕਰਵਾਉਣਾ ਵੀਰੇ ਆਉਂਦੇ ਇਹਦਾ ਸੁਆ ਕਿੰਨਵਾ ਦੂਜਾ ਵਾਰਾ ਰੇਟ ਦੱਸੋ ਇਹਨਾਂ ਦਾ ਵੀਰੇ ਇਹ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਚੈੱਕ ਕਰੇ ਜੀ ਵੀਰੇ ਫਾਈਨਲ ਕਿੰਨੇ ਦੀ ਹੋਏਗੀ ਜੇ ਲੈਣਾ ਰੇਟ ਉਹ ਗੱਲ ਕਰੋ ਹਾਂ ਕੋਕਾਲ ਤੇ ਲਵਾਣ ਦੇ ਵਾਲੀ ਗੱਲ ਕਰ ਯਾਰ ਤੂੰ ਤਾਂ ਇੱਕ ਅੱਗ ਬਾਲੀ ਖੜਾ ਵਾ ਅੱਗ ਬਾਲੀ ਕਲਮ ਵਿੱਚ ਬਾਹਰ ਉੱਚੀ ਤਵੇ ਅੱਛਾ ਫਾਈਨਲ ਕਿੰਨੇ ਦੀ ਹੋਏਗੀ ਵੀਰੇ ਉਹ ਗੱਲ ਕਰੋ ਫਾਈਨਲ ਹਾਂ ਲੱਖ ਦੀ ਕੋਕਾਲ ਤੇ ਕਾਲ ਤੇ ਅੰਦਾਜ਼ਨ ਕਿੰਨੀ ਹੋ ਜਾਸੀ ਥੋੜਾ ਇਹ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਾਕੀ ਚੈੱਕ ਕਰੇ ਜੀ 90,000 ਕਹਿ ਰਿਹਾ ਇੱਧਰ ਲੈ ਜਾਓ ਬਾਕੀ ਜਾਂ ਆਪਕੀ ਸਮਝ ਆ ਹੋਰ ਕਿਹੜੀ ਆਪਣੇ ਕੋਲ ਲੈ ਆ ਜਾਓ ਉਹਨੂੰ ਲੇ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਨੈਕਸਟ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਧਰ ਬੱਚੇ ਵਾਲੀ ਹੈ ਸਰ ਦੰਦ ਚੈੱਕ ਕਰਵਾਉਣਾ ਦੇ ਇਹਦਾ ਸੁਆ ਕਿੰਨਵਾ ਇਹ ਵੀ ਦੂਜਾ ਵਾਰਾ ਵਾ ਥੱਲੇ ਮਾਦੀ ਸੂ ਕਿੰਨੇ ਮਹੀਨਿਆਂ ਦੀ ਆ 5 ਮਾਹ ਕੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਦਾ ਹੋ ਗਈ ਹੈ ਦੁਬਾਰੇ ਬੱਕਰੀ ਗ੍ਰਾਸ ਨਹੀਂ ਹੋਏਗਾ ਅੱਛਾ ਥਨ ਚੱਡਾ ਚੈੱਕ ਕਰਵਾਇਆ ਜਾਂਦਾ ਬਾਕੀ ਥਨ ਚੱਡਾ ਵੀ ਆਪਕੋ ਚੈੱਕ ਕਰਵਾਤੇ ਹੈ ਪਹਿਲੇ ਤਸੱਲੀ ਕਰੇ ਇਹ ਇਸਕੇ ਨੀਚੇ ਮਾਦਾ ਹੈ 5 ਮਾਹ ਕੀ ਇਧਰ ਚੈੱਕ ਕਰੇ ਇੱਕ ਲਾ ਜੇ ਥੱਲੇ ਇਹ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਚੈੱਕ ਕਰੇ ਦੁੱਧ ਕਿੰਨਾ ਵਾ ਇਹਦੇ ਥੱਲੇ 2 ਲੀਟਰ ਤਕਰੀਬਨ ਦੁੱਧ ਹੈ ਜੀ ਮਾਦਾ ਤਕਰੀਬਨ ਅਭੀ ਵੀ ਦੁੱਧ ਪੀਤੀ ਆ ਰੇਟ ਦੱਸੋ ਵੀਰੇ ਆਉਂਦਾ 2,40 ਲੈਣ ਦੇਣ ਵਾਲੀ ਗੱਲ ਕਰੋ ਫਾਈਨਲ ਕਿੰਨੇ ਦੀ ਹੋਏਗੀ ਹਾਂ ਨਾ ਵੀਰੇ ਕਰੋ ਹਾਂ ਨਾ 2,35 ਲੈਣ ਦੇਣ ਵਾਲੀ ਗੱਲ ਕਰੋ ਯਾਰ ਲੈਣ ਦੇਣ ਵਾਲੀ ਗੱਲ ਕਰੋ 2,20 ਦੀ ਸੁਗਾੜ ਨਹੀਂ ਹੋਵੇਗੀ ਲੇ ਜੀ 2,20,000 ਕੀ ਇਹ ਬਾਕੀ ਚੈੱਕ ਕਰ ਲਏ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸੇ ਵੀਰੇ ਨੰਬਰ ਆਪਣਾ ਦੱਸ ਦਿਓ 14,49,647 ਬਾਕੀ ਨੈਕਸਟ ਆਪਕੋ ਹੋਰ ਜਾਨਵਰ ਚੈੱਕ ਕਰਵਾਤੇ ਹੈ ਜਿਤਨੇ ਵੀ ਮੰਡੀ ਮੇਂ ਅੱਛੀ ਕੁਆਲਿਟੀ ਕੇ ਜਾਨਵਰ ਆਏ ਨਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਸਭ ਕਵਰ ਕਰੇਂਗੇ ਔਰ ਸਭ ਇਸ ਵੀਡੀਓ ਮੇਂ ਆਪਕੋ ਚੈੱਕ ਕਰਵਾਏਂਗੇ ਜੀ ਲੇ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਨੈਕਸਟ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਵੀ ਦੁੱਧ ਵਾਲੀ ਖੜੀ ਸਰ ਇਹਨਾਂ ਦੇ ਥੱਲੇ ਦੁੱਧ ਕਿੰਨਾ ਕਿੰਨਾ ਵਾ ਇੱਕ ਲੀਟਰ ਇਨਕੇ ਨੀਚੇ ਦੁੱਧ ਹੈ ਜੀ ਇੱਕ ਦਿਨ ਕਾ ਅੱਛਾ ਇਹਦਾ ਸੁਆ ਕਿੰਨਵਾ ਕਰਦੇ ਜਿੰਨੇ ਵੀ ਮੰਡੀ ਅੱਛੇ ਜਾਨਵਰ ਆਏ ਨਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਸਰ ਦੰਦੂ ਕਿਵੇਂ ਆ 8 ਦੰਦ ਗੱਬਣ ਆ
کنے مہینے آدھی ڈھائی ماہ کی گپن ڈھائی مہینے چاچا گھر فراہم تو نہیں نہ ہوندی خالی کر کے دے گا ریٹ دسو نا چاچا پینٹ ہزار فائنل کنے دی ہوئے گی ہاں نہ کنے دی لین دین کی گل کر دے 55,000 کو کال دے مزید پیار محبت ہو جاسی 50 کرو سیدا ہی پر کر دیو چل کر دے کر دے 50,000 چلو میرے آخر تے کر دے نہیں ہونا نہیں ہے نا نہیں ہونا چل نمبر دس دے دا 0300 پورا 45 54 052 یہ نمبر ہے جی باقی یہ ماشاءاللہ چیک کر لے چیز پیاری ہے باقی جہاں سمجھ آئے نیکسٹ آپ کو جانور چیک کروا دیتے ہیں جی بلا چوگا ہی دوندا ہی چوگا ریٹ دسو نا ریٹ بلا کی کرتے پہ ریٹ 80,000 ایک 80 کے صرف 80,000 روپے صرف 80,000 کر رہا ہے باقی یہ ماشاءاللہ چیک کر لیں جی تقریباً دانتوں سے 4 دانت 39 تقریباً 38 سے 39 اس کی ہائٹ ہے تو فائنل کو کال دے ہو جائے گی پیار محبت ماڑی موٹی 75,000 کا فائنل ہے جی باقی یہ ماشاءاللہ چیک کریں میرے کو نمبر ہے گا اپنے کو نمبر دس دیو 0303 76 25 76 577 577 یہ بھائی کا نمبر ہے باقی یہ ماشاء اللہ چیک کر لیں چیز پیاری ڈیڑھ مناسب 75,000 باقی یہ آ کے دانتوں سے 4 دانت ہے جی باقی نیکسٹ آپ کو اور جانور چیک کروائے تھے جتنے منڈی میں اچھے جانور آئے نا ان شاء اللہ نا اور بھی آپ کو چیک کرواتے ہیں آپ نے ویڈیو لازمی اینڈ تک دیکھنی ہے سر ریٹ کی کر دے پہ ہوتا 1,20,000 دندو کی میں آ دان چیک کرا پہ اگے کرنا بھی دندو کتنا وا چیک کروانا 4 6 6 بالا 6 اینڈ ہائٹ کنی وا استاد اگو تو لے کے آ جا 40 تقریباً ریٹ دسو نا ایک بھی نہیں لین دین والی گل کرو میری آہو فائنل کنے دا ہوئے گا ہاں نہ کنے دا ہاں نہ کر دو چل کر دے فائنل لیں جی 1,00,000 روپے کر رہا ہے باقی یہ ماشاء اللہ آپ کے سامنے ادھر کا تو ٹوریا جی میرے یہ ماشاء اللہ چیک کریں جی ٹھیک ہے کوئی اور اپنے کول اور کیا اپنے کول اور جانور کھڑے ہیں استاد جی بیچ دے پے ہو بکری تھلے وا اچھا اندی عمر کتنی ہے ہاں 3 سے 3.5 ماہ کے تھلے پہ آ جاؤ بھی ریٹ دسو فائنل جا رہا 70 نہیں لین دین والی گل کرو اس کا فائنل کنے دا ہوئے گا ہاں نہ کنے دا ہاں فائنل کنے دا فائنل کنے دا چل مارنے والی گل کر دے 50 کو کال تے پہلے 45 کردا رہے تے مڑ جے ریٹ کردا پیا 45 کر دے چل کر دے کر دے بلا ہن فائنل کنے دا کپڑا چلو مڑ ہوا گل ہاں 45 کا لے جی 45,000 باقی مزید پیار محبت کول پہ ہو جائے گیا بچے لیا اچھا انہیں تھلے نارا مادا ادھر کرے جی نار لو یہ ماشاء اللہ اس کے نیچے ناگرے ڈبے میں نار رہا ہے جی باقی یہ ماشاء اللہ چیک کرے دان چیک کروانا بکری دے ویرے 8 دان سوا کی نہیں دوجا بارا تھان چڈا چیک کروانا تقریباً دودھ کنا وا تھلے دودھ کنا وا تقریباً اس ٹائم ہے بالا دو دن تھلے کنا وا اب بھی تقریباً اس ٹائم تو تقریباً 1.5-2 لیٹر ہوگا بھی بھی ریٹ دسو نا ریٹ دسو بھی ہوں 90,000 بلا اچھا فائنل کنے دا ہوئے گا 85,000 کو کال دے ہاں نہ کر دو ایک بار بھی فائنل کنے دی اچھا 80,000 کو مزید پیار محبت کال تھی ہو جائے گی اندازن دور کنی ہو جائے گی ایک بار ہاں نہ کر دو بھی 2,000 نہیں 2,000 تھوڑے منہ تو نہیں پوندا وا 2,000 فائنل کنے دی ہوئے گی 75,000 دی کو ماڑی موٹی 70 کرو سیدھا ہی پر چل کر دے فیصلہ کر دے 70 کرے تو ویک جانی آ گئی اس طرح
75,000 ਕਹਿ ਰਹੇ, ਨੰਬਰ ਦੱਸ ਦੇ ਆਪਣਾ। 0304-094-6682। ਬਾਕੀ ਨੈਕਸਟ ਆਪਕੋ ਜੀ ਹੋਰ ਚੈੱਕ ਕਰਵਾ ਦਿੱਤੇ ਆ। ਤਾਂ ਯਾਰ ਰੇਟ ਕੀ ਕਰਦਾ ਪੈਂਦਾ? ਰੇਟ 140। ਦੰਦੂ ਕਿੱਦਾਂ ਵਾ? ਚੋਗਾ ਛੱਡਿਆ ਜੀ ਇੱਕ ਮਿੰਟ। 140,000 ਕਹਿ ਰਿਹਾ ਜੀ। ਦਾਂਤੋਂ ਸੇ ਚਾਰ ਦਾਂਤ ਹੈ ਜੀ। ਤਕਰੀਬਨ ਹਾਈਟ ਵੀ, ਹਾਈਟ ਇਹਦੀ ਕਿੰਨੀ ਵਾ ਤਕਰੀਬਨ? ਹੈਗੀ 38-39। ਜਾਣ ਦੇ ਜਾਣ ਦੇ ਇੱਧਰ। ਰੇਟ ਦੱਸੋ ਤਾਇਆ ਉਹਨਾਂ ਦਾ ਫਾਈਨਲ ਜਿਹਾ। ਹਾਂ ਨਾ ਆਲਾ, ਹਾਂ ਨਾ ਆਲਾ, 120 ਦਾ ਨੰਬਰ ਹੈਗਾ ਆਪਣੇ ਕੋਲ? ਕਾਲ ਨੰਬਰ ਨਹੀਂ ਹੈਗਾ ਕੋਈ। ਲੈ ਜੀ 120,000। ਬਾਕੀ ਜੀ ਹੋਰ ਕੋਈ ਥੋੜ੍ਹੇ ਸਾਫ ਜਾਨਵਰ ਚੈੱਕ ਕਰਾ ਦੇਤਾ ਹੂੰ। ਜਾਨਵਰ ਇਤਨੀ ਅੱਛੀ ਕੁਆਲਿਟੀ ਕੇ ਸਰ ਨਹੀਂ ਆਇਆ, ਲੋ ਕੁਆਲਿਟੀ ਆਈ ਹੈ। ਜਿਤਨੇ ਵੀ ਆਏ ਨਾ ਲੋ ਕੁਆਲਿਟੀ ਕੇ ਆਇਆ। ਯੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਧਰ ਬੱਚਾ ਖੜਾ ਹੈ ਜੀ, ਏ ਪਲੱਸ ਕੁਆਲਿਟੀ ਕਾ, ਓਨਰ ਇਸਕਾ ਕੋਈ ਨਹੀਂ ਖੜਾ ਹੈ ਜੀ। ਅੱਛਾ ਜੀ, ਤੋ ਬਾਕੀ ਜੀ ਬਾਕੀ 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 ਸਰ ਬੱਚੇ ਵਾਲੀ ਆ ਇਧਰ ਹੈ ਬੱਚੇ ਵਾਲੇ, ਬਾਕੀ ਅੱਛੀ ਕੁਆਲਿਟੀ ਕੀ ਨਹੀਂ ਹੈ ਜੀ। ਲੈ ਜੀ ਬਾਕੀ ਅੱਜ ਕੀ ਵੀਡੀਓ ਇਤਨੀ ਹੈ। ਉਮੀਦ ਹੈ ਜੀ ਆਪ ਵੀਡੀਓ ਅੱਛੀ ਲੱਗੀ ਹੋਗੀ। ਵੀਡੀਓ ਅੱਛੀ ਲੱਗੀ ਹੋ ਤਾਂ ਲਾਈਕ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਔਰ ਦੋਸਤੋ ਸਲਾਹ ਆਦਮਨ ਸ਼ੇਅਰ ਕਰਨਾ। ਬਾਕੀ ਮਿਲਾਂਗੇ ਕੱਲ੍ਹ ਵਾਲੀ ਵੀਡੀਓ ਮੈਂ। ਓਕੇ, ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼। ਪਾਕਿਸਤਾਨ ਜ਼ਿੰਦਾਬਾਦ।